منی دوستداراں، من ظہور زیبی شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ منی دعا انت کہ شما ہر کجا اور ہر کجام ہند و دمگ ءَ کہ ہست ات، جان دراہ و سلامت باتے۔ منی دوستداراں، چونائی ءَ ما گندگا آں کہ مروچی باندا سوشل میڈیا ءِ تہا اگاں یک لبزانکارے، یک ادیبے، یک شاعرے، یک نبشتہ کارے، اگر آ سیاست ءِ ہبرا بکن تو بازیں مردم آیانا دارگ ءِ کوشش کناں اور ہمے گوشنت کہ تو لبزانکارے ئے، تو شاعرے ئے، تو زانتکارے ئے، تو وانوکے ئے، تو وانندہ ئے، ترا گوں سیاست ءَ چہ کارے؟ منی خیال ءَ سیاست ءَ کار بایدیں وانندگ ءَ را بہ بی، سیاست ءَ گوں کار بایدیں نبشتہ کار ءَ را بہ بی، سیاست ءَ گوں کار باید ایشیں ہما مردم ءَ را بہ بی کہ یک لبزانکارے یا وانوکے چیزے تخلیق کرت کن، آئی تہا تخلیقی صلاحیت است۔ اے سیاست اگر ادے ہما طبقہ ءَ را گون بی اور اے وانندہیں طبقہ ءَ را ہچ کاری مہ بی، گڑا سیاست ہمے ڈول بی کہ ما و شما بازیں جاگہاں گندگا ایں۔ چونائی ءَ ہمینچو کتاب کہ آ چہ آسمان ءَ اگر اہتگاں، اگر زمین ءِ سرا نبشتہ کنگ بوتگاں، نبشتہ کاراں نبیستگاں، آ سائنسی بنیاد ءَ اگر کتاب بہ باں، مذہبی بہ باں، یا کجام موضوع و بنگپانی سرا بہ باں، آیانا تو چہ لبزانک ءَ جتا کرت نہ کنے۔ اگاں آ لبزانکی زبان ءَ نبشتہ کنگ مہ باں، آہانا نہ وانوکانا چیں مزہ و ٹیسٹے رسی، نہ سرپدی زوراں اور نہ کہ آ کتاب، کتاب گوشگ باں۔ تو گوشت کنے کہ لبزانک ءَ را گوں انسان ءِ ہما بنیادی زند ءَ گوں یک تعلقداری ہست، گوں مئے اخلاقیات ءَ تعلقداری ہست، گوں سیاست ءَ تعلقداری ہست، گوں سائنس ءَ تعلقداری ہست، گوں چاگرد ءَ تعلقداری ہست۔ تو لبزانکار ءَ را یا لبزانک ءَ سست نہ کنے چرے چاگرد ءَ۔ البتہ یک لبزانکارے ءِ سیاست ءِ انداز، آیا آئی سیاست ءِ کنگ ءِ ہما حب یا آئی ءِ ہما طریقہ آ بوت کن کہ چہ عام مردم ءَ جتا بہ باں۔ و بازیں مئے سیاستدان ہستاں کہ آ لبزانکاراں، آ کتاباں گوں آیانا مہر و محبت است، آ کتاباں نبشتہ کرتا، آ کتاب وانگا آں۔ تو آیانی سیاسی ہبراں بچار، آیانی اندازا بچار، آیانی ہما کہ لیڈ کنگ ءِ ہما صلاحیتاں بچار، چہ آ مردما کہ آ چرے کتابا و گوں لبزانکا یا گوں وانگ و زانگا دور انت، آ ترا جتائیں رنگے ءَ گندگا کیت۔ تو گندگا ئے کہ آ مردم کہ آ نہ وانی، آ مردم ءَ را کہ گوں کتاباں مہر نی، آ را گوں لبزانک ءَ مہر نی، آ را گوں علم و زانت ءَ کہ مہر نی، آئی سیاست ہشکیں۔ آئی سیاست نپرت ءِ بنیاد ءَ بی، آئی سیاست کست و کینگ ءِ بنیاد ءَ بی، آئی ءِ سیاست صرف اور صرف پہ وتی جند ءِ ذات ءَ بی، پہ وتی لاپ ءَ بی۔ دومی ہبر ایش انت کہ ہمک راج ءِ وتی تب و میل باں۔ ظاہر ہے آیانی سیاست ءِ انداز جتا بی، آیانی جاورحال جتایاں، یقینی انت کہ آیانی حب و واہگ سیاست ءِ تہا آ جتائیں رنگے ءَ باں۔ ما و شما کہ سیاست کنگا آں، یعنی بلوچ یا بلوچ پارٹیانی تہا یا بلوچستان ءَ، مئے و شمئے نفسیات، مئے شمئے جاورحال، مئے شمئے مشکلات و مسائل آ کمی دگہ رنگے آیاں۔ بہ ای خاطرا کہ مئے تعلق گوں ہما راجاں ایں، گوں ہما زمیناں ایں، گوں ہما صوبہ آں ایں کہ آ چہ ہر چیز ءَ زبہر ایں۔ آئی ءِ تعلیم، آئی ءِ صحت ءِ معاملہ، آئی ءِ دگہ ترقیاتی بازیں عمل استاں کہ آ دگ و راہ بہ باں، آئی ورگی آپ بہ باں، آئی وانگجاہ بہ باں۔ آ چہ زند ءِ بازیں آسراتیاں ما ہمے گوشاں کہ ما و شما زبہراں۔ نوں یقینی اگر اے قوم و راج ءِ تہا صرف زردار سیاست کن، اے قوم و راج ءِ تہا صرف ہما مردم سیاست کن کہ آ ایشرا کاروباری سمجھی، تعلیم یافتہ ءَ را گوں سیاست ءَ تعلقی مہ بی، یا من و ترا و منا کہ گوں سیاست ءَ تعلقی بی، بلے تئی و منی حب و واہگ دگے باں، صرف ذاتی غرض و مقصدانی خاطرا باں، گڑا اے راج ءِ حال چی بی؟ اے زمین ءِ حال چی بی؟ اے قوم ہمے وڑا کہ آ پشت کپتا، آ پشت کپی۔ منی گوشگ ءِ مقصد ایش انت کہ بلوچ راج ءِ لبزانکار ءَ را ہم وڑے نہ وڑے ءَ گوں سیاست ءَ باید ایش کہ آرا تعلقداری بہ بی۔ بلوچ راج ءِ وانندہ ءِ ہمک طبقہ ءَ را، چاہے آ ماسٹرے، ٹیچرے، پروفیسرے، ڈاکٹرے، دانشورے، آ عالمے، حافظے، آرا ضرور نہ ضرور وڑے ءَ تعلقداری بی۔ گڑا بلکہ اے راج ءِ ہما مشکلات کمے کمتر بہ باں۔ چونائی ءَ سیاست اگر پہ لاپ ءِ خاطر ءَ بی، گڑا آ مردم نہ سیاستدانے بی اور نہ کہ آ سیاسی ورکرے۔ ہمے پیما اگر تو چاگردی کار پہ لاپ ءِ خاطر ءَ کنے، گڑا تو چاگردی کارکنے گوشت نہ کن ترا کہ تو یک سوشل ورکرے ئے۔ اگر یک عالم دینے پہ وتی لاپ ءِ خاطر ءَ صرف مذہب ءَ بوانیت و مخلوق ءِ تہا بیت، آیانا سر و سوج بکنت و صرف پہ وتی مقصد ءِ خاطر ءَ، گڑا آئی ءِ مقصد ہم خلاص بی۔ اور ہمے رنگا اگر لبزانکار صرف پہ وتی لاپ ءِ خاطر ءَ، صحافی صرف پہ وتی لاپ ءِ خاطر ءَ، اگر گوں سیاست ءَ آیانی ہمگرنچی بہ بی کہ منی لاپ چے وڑا ولی، تو گڑا منی خیال ءَ اے راج ءِ زندگی ءِ تہا بدلی آرت نہ کن۔ نوں گپ ایش کیت کہ ما و شما اگر سیاست پہ اے بنیاد ءَ تہنا کنگا ہاں کہ مئے لاپ ولی، منی ذاتی کار باں، منی جند گیش و گیوار بی، ما مال و زرے حوالے ءَ کمے سبکتر و شرتر بی، تو گڑا اے بنیاد ءِ سیاست ہمے بی کہ ما و شما کنگا ایں۔ گڑا ترا عام یک مردمے کہ آ سیاست ءَ ہچ ءَ سرپد نہ ایں، آ گوں کتاباں دور ایں، آ گوں وانگ و زانگ ءَ دور ایں، آئی ءِ سیاسی بیک گراؤنڈ نے، آئی ءِ سیاسی ہسٹری نے، آ کہ وا سوشل میڈیا ءِ تہا انچیں بلہ بلائیں ہبر کاں اور انچیں مزن مزنیں مردمانا باریں گوں چونیں لبزاں ایر جنت و آیانی سرا مذاق و تواضع کن۔ تو اے سیاست یک تواضعے نہ ایں، یک مذاقے نہ ایں، یک شغلے نہ ایں، یک ذمہ داری اے۔ اے یقینی ایں کہ اگر یک چاگردے ءِ تہا مختلف نظریہ باں یا مختلف پارٹی ءِ مردم باں یا مختلف گل و تنظیم و پارٹی کارا باں، آ یکی دومی ءِ سرا بالکل ایراد بگراں، بلے جائزیں ایراد بگراں، علمی بنیاد ءَ وتی ایراد ءَ بگراں۔ تنقید برائے تعمیر بہ بی، تنقید برائے تنقید مہ بی، صرف ہوٹنگ و مذاق مہ بی۔ اگر سیاست ءَ را اے نیمگا ما شما برگ لوٹاں، گڑا بلوچ ءِ پسماندگی ءِ سرا پدا دگہ یک مہرے لگی۔ مئے و شمئے چاگرد گڑا دیما نہ رو، مئے شمئے وانگجاہ شرتر نہ باں، مئے شمئے اسپتال، دگ و راہ و ترقی شر نہ بی۔ مروچی ہر کس کہ کیت تو یک گریبے تو بچارے، آ یک سرکلے جوڑ کن، ہما پارٹی ءِ نمائندہ ءِ دیما کہ آئی سرکل ءِ درائیں مردم زردار باں، بلے آئی علاقہ ءِ تہ ءَ ہچ وڑیں ترقی نہ بی۔ آئی علاقہ ءِ تہ ءَ ہما گریبیں مردمانی زندگی ءِ تہ ءَ پرک و ترکے نہ۔ آ چہ گریب ءَ چہ گریبتر باں، صرف یک طبقہ، یک خاندانے اگاں زردار بی۔ بلے منی خیال ءَ سیاسی پلیٹ فارم اگر استعمال کنگ بی، اودا مخلوق ءِ جذبات اگر کار گرگ باں، اودا مخلوق ءِ اگر گپ جنگ بی، اودا اگر ہما راج ءِ و قوم ءِ گپ جنگ بی، گڑا آ باید اشیں یک حقیقی رنگے ءَ گندگ ءَ بے کہ آ راج ءِ زندگی ءِ تہا یک بدلی اتکا، گریب ءِ حالت شرتر بوتا، دگ و راہ شرتر بوتگاں، وانگجاہ شرتر بوتگاں، جان سلامتی ءِ حوالہ ءَ مردمانا یک جوانیں سہولتے رستا، ساپیں آپ آئی ءَ را ملتا، بجلی و انٹرنیٹ کہ اے مرچی دورا اے چیزانی ناما ما گرگا ایں، او مشکل نیاں۔ دنیا جہانا اگر اے ہبراں تو بکنے کہ منا اے سہولت نیستاں، ایشانی کہ من نام گپت، وانگجاہ، انٹرنیٹ، بجلی، ساپیں آپ، دگ و راہ، تو آ حیران باں کہ دنیا ءِ سربرا یک اے پیمیں یک راجے و قومے یا اے پیمیں زمینے ہست کہ آئی ءِ سرءِ نندوک چہ اے سہولتاں زبہر انت۔ بہرحال، دلا میار ات، دو چار ہبر اتاں، ما گوں شما کرتاں، ما شما ہم نیاداں و دیمترا ہم ہبر کناں۔ ما ودارا ہاں شمئے کمنٹس، رایا کہ شما چے گوشیت اے بابتا۔ دیمترے تک یک پروگرامیا ظہور زیبیا موکل بدیت۔ اللہ ءِ میار ءَ۔